السلام علیکم جی، گڈ مارننگ، بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دا ولاگ کرینے ہیں شروع۔ ساریاں نوں سلامتی آ۔ سب توں پہلے درخواست ہے کہ میرا چینل سبسکرائب کرو چا۔ ٻاہر آیا ہاں جی، موسم بڑا وی آئی پی ہے، تہاکوں بیک کیمرے نال سارا موسم ݙکھینا۔ تے اڄ ماشاءاللہ پرندے آئے ٻیٹھن، کوئی چار پنج تے آئے ٻیٹھن۔ موسم جی زبردست ہے، کلاؤڈی ݙینہہ ہے۔ بادل آئے ہوئے ہن تے سردی دی اے لہر کونی، بالکل سردی ہے کونا۔ اے ماحول ہے جی۔ ویڈیو رات اپلوڈ کیتا ہم تقریباً کوئی شام 7 وڄے۔ اتھاں نیٹ ورک the بڑا ایشو ہے، کلور کوٹ جیڑھا ہے نا نیٹ ورک ہائی۔ تے سب توں پہلے ساریاں کوں درخواست ہے میرا چینل سبسکرائب کرو۔ تے یار ساݙا جیڑھا ہے نا ولاگ ضرور ݙٹھا کرو، ساکوں سپورٹ کرو۔ ساݙا کرائٹیریا ہک دفعہ تاں 1K subscriber آلا تاں پورا تھی ونڄے۔ کم دا فی الحال میں ہݨ اٹھدا پیاں، انشاءاللہ وینے ناشتہ پاݨی کرینے۔ ناشتے پاݨی کرݨ توں بعد اڄ دی ݙیکھاں کے روٹین ہے، او ݙیہدے ونڄ کے مزدوراں توں کوئی چکر شکر مریسوں، ݙیکھاں ڳنا کتھاں پہنچا ہے، زمین دی تیاری کتھاں پہنچی ہے، او ونڄ کے جائزہ چینے، ملدے ہیں انشاءاللہ۔ تہاکوں شغل ݙکھاؤں۔ اے بھائی کے کریندے کھڑے ہو؟ سڑکاں دی صفائی کریندے پئے۔ اچھا، اے جی صفائی والی مشین ہے؟ جی، صفائی والی ہے۔ اچھا، اس دا وت فائدہ تھیندے؟ جی، اس دا بہت وݙا فائدہ تھیندے۔ ہک تاں کھرکے ستھرے رہندے۔ جی ہاں۔ باقی کھرکاں کوں پنگھوڑ نہیں آندا۔ اچھا۔ تے کھرکے صاف ستھرے رہندے۔ گرمی نہیں کریندے؟ گرمی نہیں کریندے۔ یار، سردیاں وچ تاں وال دی وجہ کول سردی زیادہ نہ لڳسی؟ نہیں، اساں انہاں دی حفاظت وی ایویں کریندے ہیں، جیڑھے اندر انہاں کوں ٻنھیندے ہیں، انہاں دے تلے ٻورا سٹی پئے ہیں۔ اچھا۔ تے انہاں دے جیڑھا ݙالا، کݨک، گھیو، اے انہاں کوں کھویندے ہیں، انہاں کوں سردی کتھاں لڳسی؟ اچھا۔ جی ہاں۔ ٹھیک ہے ویور، میں ویندا پیام تے ساݙے شہر دین اپݨے کھرکے دی نا صفائی کریندے کھڑے ہیں۔ تے ساݙے لوگ جانوراں نال کتنا پیار کریندے ہن، اے ہک پیار دا نا ثبوت ݙیکھ گھنو۔ پر تہاکوں نا ہک مزیدار چیز ݙکھاؤں۔ اے جیڑھا موٹر سائیکل انہیں ݙسدا پیا، اے سولر سسٹم ہے یا الیکٹرک بائیک ہے۔ تے پتہ نہیں کمپنی کیڑھی تے جولٹا دا ہے یا کیڑھا ہے، لیکن بھائی آہدے پئن بھائی اے 60 کلومیٹر کریندا ہے پاور دے۔ تاں اے بالکل جیڑھا ہے نا ہݨ الیکٹرک انرجی تے چلدا ودے، فری، بغیر پٹرول۔ آؤ جی، اچھا۔ اے زیان کرݨ والی مشیناں میری سبزی چ لڳیاں ودیاں۔ ایہدے پئے۔ اے چور لڳے ودن، بیج میں تاں کھا ڳئے لہسن وغیرہ دا۔ اے ولے تاں اتھوں ویندن۔ تاں سبزی تاں اگاؤ، ݙسدا ٹھیک پئے۔ ویور میں وچ ویندا نا جو کیچڑ ہے پیا نا، تاں ایویں نہ ہوئے جو تائیں خراب ہی تھیواں، دھاواں سی۔ تاں ماشاءاللہ اے وی ساول نکل آئی ہے، سرسبزہ ہریالی تھیوݨ والی ہے انشاءاللہ۔ اڄ بھاݨے خالی پئی ہے، بھاݨے تے کوئی کونی آیا، پتہ نہیں کے وجہ۔ بھائی جاوید میں دادا ہے کونا اڄ۔ تے ویور وینے ہیں گھر، دوپہر دی چائے پینی ہے، تقریباً تھیندے پئن 3، کتنا ٹائم ہے ݙیکھاں، 2 وڄ کے تے 33 منٹ ہے، 3 بجݨ والے۔ ہاں۔ کے یا؟ مقصد اڄ میریاں ٻکریاں شکریاں کون ہن۔ ݙیکھاں میں بھاݨی سنبھال گھناں اپݨا، ایویں نہ ہوئے ویور میرا زیان ہی تھیا پیا ہوئے۔ ویور جانور میرے ٹھیک ہن ماشاءاللہ۔ سمیل جئی آندی پئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے مرشد۔ رانیاں ٹھیک کھڑی ہن، شہزادیاں۔ میں نے ویڈیو دا کریسوں اتھائیں اینڈ۔ تے میں ہاں جی ویلا منڈا دا ٻہوں وݙا فین۔ تے ویلا منڈا دے جیڑھے کجھ ویڈیو ہن، ݙیہدے پئے ہو، ریڈ نشان آئے کھڑے ہن۔ تقریباً ݙیہدا ہاں نا سارے۔ تے کجھ جیڑھے ہن نا بھائی رضوان دے جیڑھے ہن ویڈیوز راہندے ہن۔ تے بھائی رضوان دے ویڈیو ݙیکھ گھنو۔ تے ساݙے ویڈیو کوں تساں لازمی جیڑھے ہے نا ݙیکھݨے، نال ساݙا چینل سبسکرائب کرݨے۔ میں ݙیہدا پیاں بھائی رضوان دا ولاگ تے تساں ݙیکھو میݙا ولاگ۔ ویورز، انشاءاللہ کل نویں ولاگ دے نال تھیساں میں حاضر۔ تب تک اللہ حافظ۔